ألا تقاتلون قوما نكثوا أيمانهم وهموا بإخراج الرسول وهم بدؤوكم أول مرة أتخشونهم فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين۔ پرچا شما جنگ نہ کنت گوں ہما قوما کہ پروشتنتش وتی سوگند و فکرا کپتنت رسول درکنگ ء و ہمایاں پیسر پیسرا گوں شما بندات کت؟ زانا شما چہ آیاں ترست؟ بس اللہ گیشتر حقدار انت کہ شما چہ آئی ء بترست، اگہ شما یقین کنوک ئے۔ ادا ہما دار ندوہ ء تہ ء شور ء نیمگ ء اشارہ انت کہ مکہ ء سرداراں اودا واجہ صلی اللہ علیہ وسلم ء چہ ملک ء در کنگ و دزگیر کنگ و کشگ ء بابت ء وت ماں وت ء شور کو۔ ایشی سرجمیں بیان سورۃ الانفال آیت 30 ء تہا بیان انت۔ مراد یا و جنگ بدر ء روچ انت کہ مکہ ء مشرک وتی تجارتی کاروان ء نگہبانی ء واسطہ ہمودا شتاں، بلے آ کاروان پہ حفاظت چہ اودا در اتکگ ء۔ انگت ء آیاں ہمودا مسلمانانی کلاگ و کنت کنگ شروع کو و پہ جنگ ء لانکش بست۔ ہمے وڑا کافر و مسلمانانی درمیان ء جنگ بیت۔ یا مراد آیانی وتی عہد و پیمان ء پروشگ انت، اے پیما کہ آیاں مسلمانانی حلیف بزاں کمک کنوکیں قبیلہ بنو خزاعہ ء خلاف ء بنی بکر قبیلہ ء کمک کت و عہد و پیمانش پروشت۔ ہمشی سببا مسلماناں مشرکانی سرا لشکر کت و مکہ فتح کت۔